مسل شدرا بيتي ويانا زحطو حوز عززو كملسي بعلي ويانا زحطو حوز عززو كملسي بعلي لم حدار بيتي تكالات ورداي بدن ولا يحلو مسل شدرا بيتي ويانا زحطو حوز عززو كملسي بعلي استحلف زخرنتي دقيق كاليسة بعلت انداي مساي مولغ زي بدلو قريب اخلى معي زلنا عفي مسل ولا انت عربكو اي كسارت عفي عندي بفاس باركو يمسكرو كعاب ناس تعافركو اوش تطاوي عيدي التاريخ زي سرحو مسلكنا تاريخ سرحنا قناح وعدنا مسلكنا تاريخ سرحنا قنا وعدنا طاطا ما تقجوي دحرين الكمبها إلى حرينين البيت وطن باليات سلاس بعض ما يسلكا يسلات هي دمس باليات سلاس بعض ما يسلكا يسلات هي دمس عزمتهم العيلة حنز وحوزين اغلي مسلكنا تاريخ سرحنا قنا وعدنا مسسبنا تاريخ سرحنا قنا وعدنا وشطنا هوتنا زصلت لاي تقليلو وطفي زجكان حرادي مسنا يزو حيلي ودق منسي زلنا عقلي مسلكنا تاريخ سرحنا قنا وعدنا مسودنا تاريخ سرحنا قنا وعدنا اموني ودقني اتوق عفاش زباي مرتو مسمراي قال صحباري نزيد زئي زنبرك خصلاتي انت غرلا هذا غزي بعد حال مصاهم كل تجراي مناسي تجراي ولد تجراي واحد حن مصاهم نتم جغانو سماعتاتنا نمذكر حدا غزي ابززلنا ياو تاطو كنبل بتحتنا يطيقلهو نجغانو تغارلتي هاربኛታት ولدنان كنذكرهم حنت غزي تاطو نبل يغنيلنا نورتا كابزي قصل بيلو ياوناي بوستن جيزين فلتعينا قنطارو يعني اشتيا تولو خنبل نفتي زحزنا بروجرام كناتينا كابزي قصل بيلنا ناي محبر تغارو سمين امريكا ناي ماتسا چنفر بوستن ايته هايلا افورقي ابومبر نا مدرك مصي عدملهو ايته افورقي اتو هايلا افورق نا مدرك أجايشنا قاعد لدهان مساهم
እንኳን መበል 44 ዓመት ምጅማር ብረታዊ ቃልሲ ህዝቢ ትግራይ ኣብፅሐኩም ኣብፅሐና ክብል ይፈቱ ካብ ዋሽንግተን ዲሲ ዴላዌር ኒውዮርክ ከነቲኬት መይንን ዝመጻኹም ኣጋይሽና በረድ ከይዓገተኩም ድራይቭ ጌርኩም ኣብ ማእኸልና ስለ ዝተረኸብኩም ብሽም ማሕበረይን ብሽም ነበርቲ ቦስተንን ዝኸበረ ምስጋና ከቕርበልኩም ይፈቱ ከምኡውን ካብ ሳንዲያጎ ዝመጽእ ሓውና መንግስታ ብናውቲ ይኹን ብሓሳብ ስለ ዝሓገዘና ምስጋናና ወሰን የብሉን ታንኪዩ ብምቕጻል ናይ ለንዘበን የካቲት 11 ክነብዕል እንከለና ኣብ ዓድና ሰላም ኣብ ዝተዘረገሉ ሕገ መንግስቲ ኣብ ዝጠሓሰሉ ከምኡውን ቀደም ዝሰዓርናዮም ተኣኻኺቦም ንህዝቢ ትግራይን ንውድብ ሕዋሕትን ንምጥፋእ ላዕልን ታሕትን ኣብ ዝብልሉ ግዜ ብምዃኑ ፍሉይ የብሎ ኣብ 27 ዓመት ብዝተረኽበ ዕብየትን ሰላምን ዘይተዋሕጠሎም ብሽም ለውጢ ናብ ስልጣን ዝተቋናጠጡ ናይ ጥፍኣት ሓይሊ ንህዝብና ኣብ ታርጌት ገይሮም ይንቀሳቐሱ ኣለዉ ብኻሊእ ድማ ዓዲ ንምፍራስ ታሕትን ላዕልን ይብሉ ኣለዉ ኣብዚ ሕዚ እዋን ህዝብና ንውድብ መስተንክራዊ ስራሕ እንዳሰርሑ ይርከቡ ንሕና እውን ከም ተጋሩ መጠን ሓድነትና ጠናኺርና ከም ዲጂታል ወያኔ መስተንክራዊ ስራሕ ክንሰርሕ ይግባእ ካብዚ ብዝተረፈ ሕዚ ዘለና የመድረኽ ፈታኒ ብምዃኑ ኣብ ጎኒ ማሕበርና ማሕበር ተጋሩ ሰሜን ኣሜሪካ ኮይንኩም ኣባል ብምዃን ግቡእኹም ንኽትፍጽሙ ፃውዒትና ንቐርብ ማሕበር መናእሰይ ቦስተን ውዳቤኹም ብምጥንኻር ሕድሪ ኣቦታትኩም ንኽትርከቡ እውን ፃውዒትና ነቕርበልኩም ዝቕፅል ፌስቲቫል ትግራይ ኣብ መቐለ እዩ ዝኽበር ኣብ ቀረባ እዋን ኮሚቴ ኣጣይሽና ናብ ስራሕ ከም ንኣቱ ምዃንና ክንሕብረልኩም ንፈቱ ብዝተረፈ ሰናይ ምሸት ይግበረልና ክብል ይፈቱ ዓወት ንየካቲት 11 ዘላለማዊ ዝኽሪ ንስዋዕትና ይቐኒየለይ ታንኪዩ ናብ ድፋዕ እትዩ ብዓወት ዘዛን ወነበረ ጅግና ተጋዳላይና አርቲስት አበበ ረአያ ይኸጻውተና እንኳዕ ደሓን መጻኻ በልዎ እንኳዕ ደሓን መጻኻ በልዎ I'm
Let's go.
عفاش تكلا يسوع أو كلمة الله عدل علي وصلاتي وصلاتنا عود Oh